السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ میں افتخار احمد، میری بیٹی ہے درفشاں فاطمہ۔ اڄ میرے واسطے ٻہوں خوشی دی ݙیہاڑ ہے۔ اڄ درفشاں دا بھائی تے میرا بیٹا پیدا تھیا ہے۔ اساں اس ٹائم آئے ودے ہسپتال کوٹجئی، صبح صبح آئے سے تے سارے دوستاں، بھراواں، رشتہ داراں دا شکریہ جنہاں ساݙے واسطے دعائیاں منگن تے جنہاں ساݙے واسطے نیک خواہشات رکھیاں، ساراں دا ٻہوں ٻہوں شکریہ۔ اڄ ٻہوں خوشی دی ݙیہاڑ ہے تے اپݨے سارے سبسکرائبراں کوں، فالوورز کوں جیڑھا نا میں دلی شکریہ ادا کرینداں جنہاں میکوں سپورٹ کیتا ہے۔ اڄ ولاگ بݨدا پئے، الفاظ کونن تے ٻہوں خوش ہاں۔ اللہ تعالیٰ جیڑھے بے اولاد لوگ مسلمان ہن، انہاں کوں اللہ تعالیٰ اولاد دے نرینہ عطا فرمائے۔ اے میری بیٹی ہے، ماشاءاللہ، ٻہوں خوش ہے ودی فجر فجر نال۔ اے اپݨے مستی چ مست ہے۔ تے ایکوں پتہ کائنی میں ولاگ بݨیندا پیاں، حالانکہ لائٹ ٻلدی پئی، لیکن مستی مست۔ او کون ہے او؟ بائے بائے کر چا، بائے بائے۔ بائے، ہاں، ݙٹھی؟ ہاں، میری بیٹی بائے بائے کریندی پئی۔ اساں کوٹجئی ہسپتال آئے ودے ہیں۔ اللہ دے حکم ٹھیک ہے، میرا بیٹا پیدا تھی ڳئے۔ سارے دوستاں دا ولا ٻہوں شکریہ۔ تے انشاءاللہ اڳلے ولاگ ملسوں۔ جزاک اللہ۔ اللہ تعالیٰ ساراں کوں وسدا رکھے۔ ابا، دعا منگ، دعا منگ، دعا منگ۔ اے میری بیٹی دعا منگدی پئی تے تساں ساراں واسطے، تساں ساراں دا بڑی مہربانی، شکریہ، جزاک اللہ۔